السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات۔ شما گندے تربت انچو گرمی، سک گرمی زیادہ ایں ماشاءاللہ۔ بلے ادا مینگل چاہ انچو وشاں، اے سجہ میں برات نشتگاں چائے ورگا۔ بیارے گوں دیما مینگل کرا۔ چائے زبردست چاہ مینگل، اڑے چاہ وش مینگلے نا۔ بچا اے گرما کہ مردم درک نہ کن، بلے چاہ ورگا مردم کایاں۔ اے چاہ شو پلچ کتگاں، وشیں چاہ جوڑ کن۔ بارے بیارے دا، دیما بیا، چاہ پیش دار، آ دیما چاہ کن۔ ہاں۔ بسا بگر گوں بسا، اے چاہ ورگا ہوں اتکا لوڑ مردم، بسا بھائی لوڑ چاہ ورگا اتکگاں۔ چوشیں وشیں چاہ مینگلے۔ یاری بارے ادا چاہ۔ چاہ پیش دار۔ ادا چاہ زوم کن، چاہ زوم کن۔ ادا چاہ، کجا گاڑا ہی چاہ ندیم بلوچ۔ تئی چاہ بزن سجن مردم پلاج کتگاں۔ تربت پلاج کتگ۔ چون بوئی چون وشیں پدا ہو۔ بوئی زبردستیں چاہ۔ خیال ہے مان کنان کا ملے مان کا بگرے۔ ادا چاہ۔ آہا ہا۔ زومی کا چاہ، چاہ۔ کجا چاہ؟ آخری چاہ۔ آہا ہا۔ پورا بینگی چاہ نہیں۔ لازم ادا بیائے ندیم کرا سلیمہ چوکا ہیں۔ ادا النور ٹرانسپورٹ گوادر، ہاں، وین، ہاں؟ ہمیشی کشا نشتا وا، چاہ ایشن زبردست چاہ۔ ما تعریف کنا کہ چاہ وشیں نا۔ لہتے سنگت تعریف کنا، من چاہ کو وشیں، ہر تعریف کن۔ کدے ابراتاں تری جست کنا، منی گپ باور نہ کنا۔ چاہ چونا؟ وشا نا؟ چاہ درو وشا۔ ہاں، بیا بس سندھی جست کنے بزگا۔ میں سندھی براتاں۔ ہاں، سندھی نیا۔ ہاں۔ اے بابا تو یک سندھی کہتے نا، بھیک مانگ رہے، بھیک مانگ والا اے نا، اے رند بلوچ۔ اے وڈیرا، رند بلوچ۔ چونے چاہ؟ زبردست ہیں۔ ہاں، بچا یہ تی ذرا ما حق کی نا، چاہ کہ وش بھی تو ذرا دیگا نہ توری۔ نو جاگی رہے اس کے آپ ہی ورے پر ذرا دیے، پدا فائدہ نہیں نا۔ چاہ بور یا؟ اب چاہ بور۔ چاہ چونا؟ چاہ چونا مینگلے؟ زبردست چاہ نا؟ زبردست چاہ مینگلے۔ ہاں نا؟ ماشاءاللہ۔ ان سندھ آئی وڑی چاہ تو وارتا۔ سندھ آئی تو چاہ شر ہے۔ او سندھ شما وارتا کہ خالص شیر بیتگا۔ ہاں۔ بلے کیچا اول مردم ہمیشہ کہ شما ورگا تربت ہے۔ ندیم چاہ بالکل شر ہے۔ ہاں نا؟ ہاں، بالکل شر ہے۔ سجی گرا کی من نگا ہے نا؟ ہاں، سجے روش ایشی کرا تو چاہ ورگی۔ ہاں، اچھا۔ چار چاہ، پنچ چاہ ہمیشی کرا ورگی۔ شاباش۔ اچھا، بلائیں گرا کائیں۔ ہاں، موسم گرم ہے۔ کھنائیں گے تو بعد خیال کھنائیں گے۔ ہاں، گرا کی حساب سے شریں بچکی۔ او، میں زبردست میں خیال اچھا، مردم ہما جگہ رو، مردم عزت بھی، چائے وش بھی۔